میار در رمضان المبارک دا میاشت رمضان المبارک دا داد پاک اللہ دا رحمتون ټول ٹھکا جا میاشت رمضان المبارک دا میاشت رمضان المبارک دا داد پاک اللہ دا رحمتون ټول ٹھکا دا میاشت رمضان المبارک دا میاشت رمضان المبارک دا پټول میاشتو کې بهتر دا میاشت رمضان المبارک دا آی رمضان ډیر منور دا میاشت رمضان المبارک دا رب دی ورکړي عزتونو سن ٹھکا دا میاشت رمضان المبارک دا میاشت رمضان المبارک دا داد پکلا در رحمتون ټول ٹھکا دا میاشت رمضان المبارک دا میاشت رمضان المبارک دا او ټول شیطانان وی رب تو جی میاشت رمضان المبارک دا آی پسن زیرونو وی تړلی میاشت رمضان المبارک دا څنګه خبر د ثوابونو سن ٹھکا دا میاشت رمضان المبارک دا میاشت رمضان المبارک دا داد پکلا در رحمتون ټول ٹھکا دا میاشت رمضان المبارک دا میاشت رمضان المبارک دا ستلوات او سنفلنا کوام یار رمضان المبارک دا ربنا چې غواړي نو سوالونه کوام میاشت رمضان المبارک دا یونس درمن و نعمتونو سن ٹھکا جا میاشت رمضان المبارک دا میاشت رمضان المبارک دا داد پکلا در رحمتونو ټول ٹھکا دا میاشت رمضان المبارک دا میاشت رمضان المبارک دا او ورځ پښمار دي تیرې دل کې دي میاشت رمضان المبارک دا قدر یې وکړه قدم دل کې دي میاشت رمضان المبارک دا میاشت رمضان المبارک دا ارمان به اوګه د خلدونو سن ٹھکا دا میاشت رمضان المبارک دا میاشت رمضان المبارک دا داد پکلا در رحمتونو